سر، اے نال سردار اویس احمد خان لغاری دی دیوار ہے۔ جی۔ تے اے مسجد ہے اور اے تساں حالات ݙیہدے پیو۔ جی۔ ہݨ الیکشن تے وی او کھڑے تھیندے پن، انہاں دے بیٹے وی کھڑے تھیندے پن، انہاں دے بھتریجے وی کھڑے تھیندے پن۔ پہلے ابا، پچھے خود، ہݨ ٻال۔ بیٹا۔ ووٹ ݙیسو؟ ووٹ سر جی، ضمیر دا ووٹ ہے۔ ضمیر کیا آہدے؟ ضمیر آہدے، جب کبھی ضمیر کا سودا ہو دوستو، ڈٹ جاؤ حسین کے انکار کی طرح۔ ووٹ صرف زندہ ہیں، مار سٹن، قید دی صحبت برداشت کردے۔ ووٹ ہوندا ہے، إياك نعبد وإياك نستعين۔ اچھا، عمران خان کوں تساں آہدے پئے اساں ووٹ ݙیسوں۔ او انہیں تے ٹکٹ جیڑھی ݙتی، محمد خان لغاری کوں ݙتی، سردار کوں ݙتی نے، انہیں وی کم نہیں کروایا۔ جی۔ تے کیویں حالات بدلسن؟ مطلب کہ ہکے کھڑے رہ ویسن حکمران، اساں انہیں کوں اسمبلی اچ بھیجیندے رہ ویسوں۔ مسئلہ ہے نا، پیو ݙاݙے کنے اساں غلام ابن غلام ہیں۔ پیو ݙاݙا اساں کوں سبھا ݙیندن، سردار، سردار، لیکن اساں کوں عمران خان شعور ݙتے، اساݙا ذہن چینج تھی کجھ۔ صحیح۔ اساں کہیں دے غلام کائنی۔ ساݙے ضمیر دا ووٹ ہے، اساں اونکوں ݙیسوں دیانتدار بندے کوں، جیڑھا عوام دی بھلائی، عوام دی خوشحالی، اساݙی خوشحالی ݙیکھو، اساں کوں چھوڑو، اساں تے انسان ہیں، گناہگار ہیں۔ اے اللہ دے گھر دی ݙیکھو، صحیح۔ اے تقدس پامال جیڑھا تھیندا پئے، اساں کوں چھوڑو۔ اساں جیڑھی زندگی گزریندے پیوں، کیڑے مکوڑے ہیں اساں، اساں انسان نہیں، اساں کیڑے مکوڑے ہیں۔ نہیں، میں یہی چیز ݙیہدا پیاں کہ صفائی نصف ایمان ہے۔ جی۔ ٹھیک ہے نا؟ چلو، انسان تے جیویں کیویں، مسجد ہے، اللہ سئیں دا گھر ہے، نال اویس احمد خان لغاری دی گھر ہے، کوٹھی ہے، اور میں ایݙو دی حالت ݙیکھاں کہ اتھوں ٻال پورا محلہ ہے، سکول وی ویندن، مسجد وی ویندن۔ ہݨے وی اساں جیڑھے ریکارڈنگ کریندے کھڑے ہیں، کافی سارے لوگ اندے کھڑے ہن، عورتاں ہن، موٹر سائیکل توں ٹپدن۔ تے مطلب انہیں دی اے حالت، بنیادی سہولیات، ساݙے حال اے حال ہے، بنیادی سہولیات کنے سے نکل سکے، پاݨی کائنی، ٹھیک ہے نا، گندگی دا تہاݙے اپݨے سامݨے حال ہے۔ نظام درہم برہم ہے۔ انہیں the interest کائنی، انٹرسٹ کیا ہے؟ مطلب انسان نہیں سمجھدے اساکوں۔ او ایں روڈ کنے لنگھے ہن، انہاں دے بچے ایں روڈ کنے لنگھے ہن، انہیں کوں احساس تھیوے جو اے اساݙی عوام زندہ کیویں ہے۔ او ایں روڈ کنے لنگھے ہن نا، او تو تساں، میں تو کہتا گاڑی تے ایں جا تو گزرݨ برداشت نہ کریسن۔ اساں انسان کائنی۔ سر، میں ولا پریشان تھینداں کہ جیت کیویں ویندن؟ جیت ویندن سر جی۔ کون ووٹ ݙیندے انہاں کوں؟ ووٹ ݙیندن غلام ابن غلام جیڑھے ہن، او وقت لڳا ڳئے۔ انشاءاللہ 8 فروری کوں تساں ݙیکھ گھنسو۔ انقلاب، انقلاب ہوسی انشاءاللہ پاکستان دے وچ۔ ساݙے نال نوجوان کھڑے تھئے یار، ایں محلے چ رہندے پیو، کیویں گزارا کریندے ہو؟ مطلب کہ اے مسجد ہے تہاݙی، گند، ٹھیک ہے نا، اور 24 گھنٹے تساں اتھوں آندو ویندو، پاݨی نال بھریا کھڑے، حالی تے بارش کائنی تھئی۔ بالکل۔ کیویں گزارا تھیندے تہاݙا؟ ٻہوں مشکلات دا سامݨا کریندے ہیں۔ سارے اپݨے سٹوڈنٹ بچے ہن تے نوجوان ہن، مدارس دے لوک ہوندن۔ اے نال تہاݙے یونین کونسل ہے، لغاری صاحب دا گھر ہے، تساں کݙیں ڳیو کہ یار تساں نال اپݨا نال والا روڈ تے ݙیکھو؟ سر، روز ویندے ہیں، درخواست ݙیندے ہیں، سردار اویس احمد خان کنے ڳئے اساں پورا محلہ، اور اوہی اساں کوں یقین دہانی ݙیویندن، بس کم تھی ویسی ݙو چار ݙینہہ۔ کم تھی ویسی۔ ولا سر، انہیں دے جیڑھے حیدر شاہ ذوالقرنین صاحب ہن، انہیں کوں ملے ہیں، انہیں دی مہربانی، کجھ ڳالھ سݨدن، کجھ یعنی کہ انہیں دی مجبوریاں تھی ویندن۔ اوہی کجھ آہدن، حالی حکومت کائنی، حکومت اوسی تے پچھے عمل درآمد تھیسی۔ اچھا، اے وی ڳالھ ہے کہ اگر کوئی کم تھی ونڄے تو آہدن اساں کرایا سی، اگر کوئی کم نہیں تھیندا پیا، آہدن ساݙی حکومت کائنی۔ جی۔ چاچا جی، بالکل۔ کتنا عمر ہے تہاݙی چاچا؟ 42 سال۔ 42 سال۔ 42 سال ہے چاچا۔ تساں ݙٹھا ہوسے ہمیشہ لغاری ووٹ جیتن، چاہے ابے لغاری ہوون، چاہے ابے لغاری۔ کیا لڳدے کہ مطلب ہے کہ اے جیڑھے ہݨ تساں حالات ݙیہدے پیو، اے ہݨ آوݨ والے وقت ٹھیک کریسن یا بس اوہا روٹین ہوسی؟ انہاں the routine ایہا ہوسی سر۔ ایہا روٹین؟ جی بالکل ایہا ہوسی۔ ہݨ کیا تھیسی، کیویں سدھرسی؟ بس عمران خان آیا تو ہوں ایہو کیتا تے کیتا، باقی لغاری نہیں کریندا۔ چاچا، عمران خان نے تے ولا ہناں کوں ٹکٹاں ݙیندے نا۔ سر، اوندی کوئی وجہ ہوسی۔ اچھا۔ اگر جنہاں کوں ٹکٹاں ݙیندے، کجھ اوہی کم کرن۔ جو محمد خان کوں ٹکٹ ݙتی، محمد خان کوئی علاقے، اچھا، اوں کم کیتے۔ اچھا۔ جیڑھے اوندے وارڈ اچ علاقے نہ، او نہ کر سڳدا ہے۔ مطلب میں کوں ہݨ چاچا، اے سارے گھر ہن، ٹھیک ہے نا؟ لغاری صاحب دا گھر ہے، ایݙو مسجد ہے، کیا بندہ نہیں سمجھدے ساکوں؟ سارے بندہ سمجھے نا، لیکن اسی سردار شبیر خان اٹھے ووٹاں تے، میں اوں ویلے کچن کم کرنا ہامی۔ اچھا۔ اوں ہک ڳالھ سݨوائی، اوں آکھے ابے میکوں سݙیا جݙاں اوندی طبیعت خراب ہئی۔ اوں آکھے شبیر خان، کوئی بندہ پیریں تے جھکدا پیا ہووے نا، اوندا ہتھ رستے چ نہ روکیں۔ ہاں۔ اوں آکھیا ابا جی گناہ ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا نا، اگر رستے چ روکیسیں، ٻئے جیڑھے تیرے گریبان اچ ہوسی۔ اچھا۔ اے ہوں روٹین اچ رکھی کھڑن کہ انہاں دے پیریں دے ہتھ آون پئے، انہاں کوں اوقات نہیں رہ پئی۔ مگر ہݨ اوقات کنے اساں ہٹ ڳیوں، نہ انہاں دے پیریں دے ہتھ رکھیسوں، نہ جھکسوں۔ جھکݨے رب دے اڳوں، پیریں دے ہتھ رکھݨے خدا دے بندے دے اڳوں، جیڑھا عبادت لائق ہوسی، انہاں دے اڳوں نہ جھکسوں۔ ݙیکھو جی، اے بزرگ صاحب لغاریاں دے گھر کم کریندے رہ ڳئے اور انہیں جیڑھی ڳالھ ݙسی او تکلیف دہ۔ تے ولا ڳالھ کریندے ہیں۔ چاچا جی، ول ہݨ کیویں کروں؟ چاچا جی، جیڑھی جا تے ظلم تھیوے تے اتھوں دی عوام رہ ونڄے خاموش۔ ایویں نا؟ او جا کوفہ تے او لوک کوفی ہن۔ اے چوٹی زرین کوفہ ہے۔ جے تک اپݨا ذہن، اپݨا مائنڈ چینج نہ کریسن، غیرت نہ کریسی چوٹی دی عوام، ایہو ذلالت تہاݙا نصیب ہے چوٹی والے، کݙہیں وی ترقی نہیں وے کر سڳدے۔ غلامی کنے نکلو، اللہ تہاکوں آزاد پیدا کیتے، غلام پیدا نہیں وے کیتا، محمد مصطفیٰ دے امتی وے، کے تک غلامی کریسو؟ کوئی کجھ نہیں کر سڳدا۔ او بزرگ برتر ہے، وحدہ لا شریک، کوئی انسان کنے نہ ݙرو۔ ضمیر دا ووٹ ݙیو، اوں بندے کوں ݙیو جیڑھا تہاݙا بنیادی طور تے مسائل حل کرے۔ ہسپتال ݙیکھو، نادرا دفتر کائنی۔ میں قادر آباد کالونی ٻیٹھاں، میکوں ستواں سال ہے۔ مزدور ہاں، سارا ݙینہہ مزدوری کرنا، 700-800 روپے ݙیہاڑ کمانداں، 150 دا، 200 روپے دا میں پاݨی گھن تے پینداں۔ دوا گھنݨا ہووے تے ڈی جی خان ونڄو، کوئی بنیادی سہولت ہسپتال وچ کائنی، ایکس رے کرو تے پرائیویٹ کنے ونڄو، الٹرا ساؤنڈ کنے پرائیویٹ کنے۔ میں 7 سال کیا کر سڳداں؟ میݙے پچھوں چار ٻچے ہن، ہک گھر آلی ہے، اوہی مریض ہے۔ میں آپ ہی ہائی بلڈ پریشر the مریض ہاں، معدے دی میکوں تکلیف ہے۔ جے تک عوام اپݨا مائنڈ چینج نہ کریسی، غلام ہی رہ ویسن۔ اچھا جی، میرے مائک چاوݨ دا مقصد، مین مقصد ایہو ہے کہ لوگیں دے اندر جیڑھا غبار ہے، جیڑھے مطلب ہے کہ او محرومیاں ہن، جیڑھے آکھ نہیں سڳدے، او پلیٹ فارم دے اتے اپݨا اوندا اظہار کرن۔ مطلب ہے کہ او کیندے کنے ونڄن، اے چیزاں کیکوں ونڄ آکھن۔ لغاری سردار صاحب کوں پہلے اجازت گھنݨی پوندی ہے، جیڑھا اوندے گیٹ تے کھڑے، اوندے بعد او جیڑھا انہیں سیکرٹری، او تک ڳالھ ویندی ہے، او ڳالھ اتھاں ہی ختم تھی ویندی ہے۔ تے میں امید کرینداں کہ تساں ایکوں شیئر وی کریسو، لائک we کریسو، تے اڳوں میں تہاکوں ولا حالا جو ݙکھینداں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، کتھوں دے وے؟ اتھاؤں دے سر، ہیں کالونی دے۔ اے مسجد ہے چاچا؟ اے مسجد ہے سئیں۔ اے تہاݙے لغاری صاحب دا گھر ہے۔ 75 سال کنے حکمرانی کریندے پن۔ جی۔ ووٹ ݙیندے ہوندو؟ ووٹ یکا ہناں کوں ݙیندے سے، ٻیا کیکوں ݙیندے سے؟ ووٹ ولا ݙیندو؟ ولا تے سوچیسوں ولا۔ اڄ آکھے وچ صفائی کروا ݙیو۔ صفائی دا یکا تو انہیں او، ایندا محمد خان دا دور ہے تے اوندے در تے کوئی ٻہارا ݙیندا پیا ہن۔ ہاں۔ اویس خان دا دور ہے تے اتھوں کنے او تے ٻہارا ݙیندا پیا ہن۔ اڄݨ اے سی صاحب دی مہربانی تھی، کوئی جے گٹر لائناں کھلوا ڳئے ہو تے ٻہارے ݙیوا ڳئے تلو تے کالونی اچ۔ ٻیا گوجے نے کوئی ظاہر نہیں تھیندا۔ ووٹ کیوں ݙیندو؟ ووٹ ٻیا کیکوں ݙیوں؟ ٻیا تے ایہو جیہا ہے کوئی کائنا لیڈر، یا او محمد خان جو ڳئے یا اویس خان ہے۔ اچھا۔ ٻیا کوئی آوے تے ولا ݙیکھوں جو بھلی اینکوں ݙیوݨا چاہیے، شخصیت کینجھی ہے۔ ہاں۔ ہے نا سئیں؟ ہے نہیں اے ݙوسرے۔ ویسے ٹھیک ہے، مطلب کم چل ویندے، ٹھیک ہے، اوکے۔ بھڳیندے پیوں، ٻیا کیا کروں؟ آکھ آکھ تھک پیوں، سئیں ݙیکھ ڳئے، اے اخباری نمائندہ دی کوٹھی وے، سراج خان دی۔ ہاں۔ او کئی دفعہ انہاں کوں سݙ آئے۔ اچھا۔ بس سویرے سی کم تھی ویسی، اڄ تھیسی۔ اڄ تک نہیں تھیا؟ نہیں تھیا۔ گھر پاݨی پیوݨ دا آندے؟ نہ، او نہیں آندا سا، او مُل گھن ہیندا۔ لغاری چنڳے ہن؟ آ، سردار ہن، بس چنڳے ہن، ٻیا کیا ہے؟ انہیں کوں آکھدے ٻیا کوئی نہیں تے۔ ہاں۔ نہ، نہ، آکھݨ دی ڳالھ نہیں۔ نہ، نہ، میں ایاں آہدا پیاں، ساݙے واسطے مخلص ہن۔ مخلص تے ہر کوئی اپݨی جیب دا سی۔ اچھا۔ ہاں۔ ویسے لغاری سرداریں دے مقابلے اچ کوئی ٻیا بندہ الیکشن لڑے؟ ہاں، لڑے نا اپݨا۔ ووٹ ݙیسو؟ ووٹ ݙیسوں، کوئی شخصیت چنڳی ہوسی، ݙیکھسوں، کوئی ݙیکھسوں بھلی کیا کریسی ساݙے نال۔ ساݙے واسطے کیا کرے؟ ہاں، کیا کریسی؟ اچھا۔ ساݙے تے اے ڳلیاں نالیاں بݨا لے، بس نوکریاں منگدوں نا۔ اچھا، لغاری کوئی وی جیلے ووٹ گھنݨ آندن، انہیں کنے پچھدے وے ساݙے واسطے کیا کریسو؟ کیا کر، بس ڳلیاں نالیاں بݨا ݙیسوں۔ ایہو کجھ آہدن۔ بس ٻیا ساݙے نوکریاں۔ آہدے نہیں وے تے مطلب ہے کہ پہلے وی آ ڳیو، ولا کم نہیں وے کرنا۔ یکا ہی آہدے سے، ولا او ڳلیاں نالیاں تے ایویں جیاں بݨیاں پن، ایویں بݨدیاں پن، بس ختم۔ ہاں۔ ٹائم گزر ڳیا، کوئی ٻیا آ ڳیا، کوئی۔ تہاݙی عمر کتنا ہے چاچا؟ میݙی چاچا ہوسی 50 سال دے نیڑے ہوسی۔ 50 سال دے نیڑے۔ جی، جی۔ 50 سال دے نیڑے تیڑے ساݙا اے حال ہے، ہیں؟ اے حال ہے۔ ترقی نہیں سے کر سڳے، نہ تھیندی ہے۔ چاچا، اللہ خیر کرے۔ ہاں، انشاءاللہ، کوئی اللہ کوئی چنڳا کوئی آنے۔ صحیح، صحیح۔ ہݨ ضرور ݙیسوں، ووٹ ہی ݙیسوں۔ بھلا ساݙے کم کرے، ساݙا حق بݨدا، اساں پاکستانی سے۔ صحیح، صحیح۔ کوئی اے پاسا بھارت دا یا کائنی، اے پاسا پاکستان دا، اے پاسا بھارت دا ونڈی پیا ہوون۔ ایں نہ کرن نا۔ چلو۔